واہ، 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 واہ۔ اڄ ماہی نوں کی کر ملساں، دریا پیا ٹھاٹھاں مارے۔ ہک رات ہنیری، ݙوجھا بدل گرجے، اتوں بجلی دے چمکارے۔ یا رب لہر عشق دی آوے، جیڑھی لا ݙے پار کنارے۔ رک، انہاں دا حال گھن گھنوں وا۔ ہاں ٻچہ، حکم کرو، خیر ہے، کیویں آوݨ تھئے؟ پر سئیں، تہاکوں تاں پتہ ہے، حالات بڑے خراب ہن۔ ہیں وجہ توں پریشان ہیسے۔ شادیاں وی بند ہن سئیں، شادیاں کھلن تاں ساݙے روزگار بݨن۔ میݙا ٻچہ، فکر نہ کر، اساں جو ٻیٹھوں تھے، توں گھبرا نہ۔ پھوکا مارو سئیں، ایجھا پھوکا مارو، اے شادیاں کھل ونڄن، اساں تاں انہاں شادیاں تے گزارا ہے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، سارا سسٹم ٹھیک ہے، توں ایویں کر نا ٻچہ، جتنے ݙیہاڑے حالات ٹھیک نہیں تھیندے، توں اتھاں دیرے دی ڈیوٹی ݙے، مرشد دی نوکری ݙے، تے 500 روپیہ مہینہ 30 ݙینہہ دے فوراً بعد مل ویسی۔ حاضر، حاضر سئیں، میں نوکر تابعدار سئیں، میں تاں جناب دے جتیاں جوڑاں سئیں۔ بس ٹھیک ہے، توں ہݨ ونڄ۔ جی، جی۔ اپݨا کم کار کر۔ ٹھیک۔ کھا پٹھا اپݨا مال دا۔ ٹھیک سئیں۔ گھوڑی میݙی کوں کھرکھڑا مار۔ ٹھیک سئیں۔ پاݨی شاݨی پلا۔ روزانہ 2، 3 گھنٹے ڈیوٹی ݙتی کر دیرے دی۔ 500 روپے مہینہ تیرا پکا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک ہے ٻچہ۔ دعا وے اللہ سمجھ گئی۔ ہاں ٻچہ۔ او سئیں، محنت مزدوری لڳدی کائنی، لاک ڈاؤن لڳا پئے، گھروں ہی ٻاہر نہیں نکلݨ ݙیندے۔ ہݨ ݙسو ٻچے دی روزی کیویں کروں اساں؟ بھئی توں تاں قوم دے وی نائی ہیں، نائی دا کم ڄاݨدیں، ݙاڑھیاں چڑھا نہیں بݨیندا؟ جی اسیں او جئیں کرے ویندوں نا، جئیں دے گھر شیو کرݨ، آکھدن 6 فٹ پرے تھی کھڑ۔ ہݨ کیا کروں سئیں، کم کار تاں ہے کائنا۔ ہاں، ہاں، یار، اے ڳالھ تیری صحیح ہے۔ اچھا، ول ایویں کر، جو توں ݙٹھا تاں ہئی، او میر صاحب آیا ٻیٹھا۔ جی ہاں۔ ساݙے محلے دا میراثی ہے۔ جی ہاں، جی ہاں۔ پر ہݨ میں ڈیوٹی لاتی ہے، تے توں ول ایویں کر، جو توں وی دیرے دی صفائی، چھنڈک، ٻہار، پلنگ کوں، کرسی کوں کپڑا شپڑا ماریا، اے اڳے کوں پاݨی شاݨی پلایا، تیرا 500 روپیہ اے تنخواہ دا پکا۔ اچھا۔ ہاں۔ واہ، میرے بعد اپݨا گھن ونڄیں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ہاں، ڈیوٹی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مرشد کیا واسطے ٻیٹھے؟ بس توں ونڄ۔ ٹھیک ہے سئیں۔ سویرے کوں تاں ڈیوٹی ہے، ونڄو۔ اجازت سئیں۔ ہاں، بس۔ دل میرا چاہوے ماہی مل جاوے اڄ، ماہی مل جاوے مینوں تے۔ السلام علیکم پیر سائیں۔ وعلیکم السلام۔ بابا آیو؟ جی ہاں پیر سائیں۔ خیر ہے ٻچہ، کیویں آیو؟ او پیر سائیں، اے میرا بھرا ہے، کم کار کوئی کائنی کریندا، نکما ہے، سارا ݙینہہ نکما رہ ویندے۔ اچھا۔ میں تاں گھر کم کرینی ہاں۔ اچھا، اچھا۔ تے میں ایکوں کہیں کم تے لاوݨا چاہندی ہاں، تے گھروں آکھے نے پیر سائیں کول گھن ونڄو۔ اچھا، ابا سرکاری نوکریاں تاں اڄ کل ملدیاں کوئی نہیں، حالات خراب ہن۔ کئی پڑھے لکھے شدے ودن پندے۔ جی ہاں۔ مگر اے اساݙے دیرے تے کھڑ ونڄے، ٻئے وی کم کار کریندے پن، ݙو ترے بندے ٻئے وی شہادت والے تھئے ہن۔ 500 روپیہ مہینہ اینکوں ملسے۔ اپݨا دیرہ آ ڳئے، مہمان کوں پاݨی چا ݙتا، چاہ چا ݙتی۔ کہیں ویلے میکوں مٹھ مروڑا کریندا رہ ویسے۔ تے اوندے بعد توں وی تے ٻچہ اندر کم کریندی نا حویلی اچ۔ جی ہاں۔ مہینے بعد تیکوں جیویں 500 روپے ملسے، اونویں اینکوں وی مل ویسے۔ ونڄ ہݨ توں اندر حویلی اچ کم کر۔ ٹھیک ہے۔ ہاں، ونڄو، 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 ونڄو۔ ہاں، ونڄو، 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 اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی دے مرشد کول ونڄ۔ اوئے، اوئے، آہستہ گھٹ اوئے، جانور آ۔ آہستہ گھٹا ہے؟ ہاں۔ اچھا۔ ہݨ ٹھیک ہے؟ ہاں، پسلے بھنے آنی، موڈھے کڈھے آنی۔ خلیفہ کوئی سپاٹ۔ جوڳی اتر پہاڑوں آیا، چرخے دی کوک سݨ کے جندے میریے، او جندے میریے نی، جندے میریے او۔ میرے یار نوں مندا نہ ٻولیں، میری پاویں جند سئیں جیندے میریے۔ او جیندے بس کر، بس کر، میݙی جیندی نہ کڈھ، میݙی جیندی نہ کڈھ۔ سارا ݙینہہ تاں ہیندے کولوں سݨدو، میکوں اجازت ݙیو، میں وی کوئی سݨاواں۔ ہاں، اے بڑا گلوکار دا پتر توں۔ توں سݨاویں، توں سݨا۔ کلی یار دی سرڳ دا جھوٹا۔ السلام علیکم مرتضیٰ صاحب۔ وعلیکم، بہہ بہہ، بہہ تلے، وعلیکم السلام۔ تے کوئی پتہ نہیں کرونا آئی ودی، ملی نہ کوئی۔ اے کیا ہتھ دھو تے آئے ہن؟ توں ہتھ دھو تے آئی، ملدا پیا ہوں۔ بہہ، حالات تے بھی بیماری آئی کھڑی ہے۔ جی، تیں ہوئے با؟ کمہار تھیندا۔ اچھا، اچھا، اللہ وسائے نا با جی۔ جی، کیویں آئی؟ خیر ہے؟ او سئیں، میں اڄ کل جیڑھا نا ویلا وداں، میں آلا پیو آکھے ونڄو پیر صاحب کنے تاں او تہاݙی نوکری لوا ݙیسن۔ اچھا، میں تہاݙی نوکری گھنݨ آیا۔ اچھا، اچھا، ہاں، ٹھیک ہے۔ ابا اوئے، دیرہ حاضر ہے، سرکاری نوکریاں ملدیاں کونی۔ اتھاں ڈپٹی ݙیو، پیر دی خدمت کرو، 500 روپیہ مہینے بعد ملدا رہسے۔ سارے کوں 500 500 تنخواہ ݙیندا پیا۔ توں ہی ساݙا ہمسایہ ہی، ٻال ہی، کوئی مسئلہ نہیں۔ توں اتھاں خدمت کر دیرے دی، آئے ڳئے مہمان دی، توں اتھاں رحمت دیرے دے۔ ابا، جیویں باقیاں دی تنخواہ ملسے نا 500 روپے مہینہ، تیکوں وی مل ویسے۔ ہݨ توں ونڄ گھر، سویرے سویرے کوں اپݨا حاضری لوا، ڈپٹی لوا۔ ٹھیک ہے؟ ٹھیک، ٹھیک۔ ونڄ ہݨ۔ 500 روپے ہے نا؟ ہاں، 500۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس، بس۔ السلام علیکم مرشد۔ وعلیکم السلام۔ او سئیں، مہینہ تھی ڳیا، میں کہیا تنخواہ تاں ݙیو ہا۔ ہاں بچہ، لکھ لکھ لکھ۔ میݙا بچہ، تنخواہ وی ٹھیک، پر میݙا تاں دل آہدے پیسے کولوں زیادہ تیکوں ایسی دعا ݙیواں جو اے لکھاں پتی بݨا ݙیواں۔ واہ مرشد واہ، اے تاں تمام چنڳی ڳالھ ہے نا۔ ہاں۔ دعا گھنسیں یا پیسے دی لالچ کریسیں، جیویں تیݙی مرضی۔ ٹھیک ہے سئیں، دعا ہی ݙیو چا میکوں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، ونڄ۔ رنگ لکھاں پتی بݨسیں انشاءاللہ، لکھاں پتی۔ بݨ ویساں سئیں؟ ہاں، بالکل۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ ہاں، لکھاں پتی بݨسیں۔ السلام علیکم پیر سئیں۔ او وعلیکم السلام۔ ہاں، اوئے گھاہ سٹ آئیں مال کوں؟ ہاں، شاہ سٹ آیا سئیں، پیر صاحب، مہینے کوں ݙو دھڑ اتے تھی ڳئے، تنخواہ نہیں آئی۔ ڈھڳ، ڈھڳ تنخواہ، بچہ ڳالھ سݨ۔ تنخواہ دا خیال کونی، او نئی وی ہے، اوکوں ایسا رنگ لاتے نا، او آکھے، پیر سئیں، میکوں تنخواہ نہ ݙے، میکوں دعا ݙے۔ دعا ݙتی ہے میں، انشاءاللہ لکھاں پتی ہوسیں۔ میݙا دل چاہندے تیکوں وی میں ہݨ دعا ݙیواں تے توں لکھاں پتی بݨ۔ کیا یاد کریسیں؟ میکوں لکھاں پتی بݨیندے پیو؟ ہاں، ہاں۔ ونڄ، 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 توں انشاءاللہ۔ رنگ، میں لکھ پتی بݨ ویساں۔ ہاں، ہاں، بݨ ویسیں، ونڄ، ونڄ، ونڄ۔ رنگ لا، رنگ، رنگ ہی رنگ۔ ایکوں رنگ لا ݙتے وے؟ جی ہاں۔ ایندے رنگ تے رنگ چڑھسے سہی۔ اوئے، ٻیا رنگ چڑھے نہ چڑھے، ایندے اتے کالا رنگ تاں چڑھسے۔ اچھا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچہ، کیویں آوݨ تھئے؟ او پیر سئیں گھروں بھیڄے نے کہ تنخواہ پیر سئیں کول گھن آؤ۔ تہاکوں تاں پتہ ہے اڄ 4 تاریخ ہے، حالی تک تنخواہ نہیں ملی۔ اچھا، تنخواہ ݙے کے با، ڳالھ اے ہے کہ نئی وی آیا ہا، اونکوں ایسی دعا ݙتی ہے، اونکوں تنخواہ بھل ڳئی ہے، رنگ لڳ ڳئے اونکوں۔ بھلا کمہار ہے، او آکھے سی تنخواہ میں پیسے ݙیندا پیا ہم، پر او آکھے سی جیویں اونکوں رنگ لاتے وے لکھاں پتی بݨایا وے، میکوں وی رنگ لا چھوڑو، دعا ݙیو۔ او ہی دعا گھن ڳیا۔ میݙا دل چاہندے بچہ، تیکوں وی میں دعا دا پھوکا ݙے چھوڑاں، کیا یاد کریسیں غریب دی ٻالڑی، تیکوں وی لکھاں پتی بݨا چھوڑاں۔ دعا؟ میں دعا گھنوں نا؟ اچھا۔ بچہ، ہݨ تیکوں دعا ݙیواں یا تنخواہ ݙیواں؟ جیویں تیݙی مرضی۔ پیر سئیں، ول میکوں دعا ݙیو ٻیا۔ ماشاءاللہ، ونڄ بچہ ونڄ۔ توں انشاءاللہ لکھاں پتی ہوسیں۔ اللہ رزق ݙیسے، وسیع ݙیسے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ونڄ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیر سئیں، سارے کوں دعاواں ݙتی پیو، میکوں وی کجھ ݙیسو سئیں۔ اچھا ٻالا، دعا کنوں تے کیا ہے؟ ہاں؟ دعا کیتے لوگ سکدن، توں ایݙا بدبخت ہیں، دعا کوں سمجھدا ہی کجھ نہیں۔ اچھا، ولا میکوں وی دعا ݙیو۔ ونڄ، ونڄ بچہ، توں لکھاں پتی ہوسیں۔ آئی دعا ہے، ماشاءاللہ۔ سڄݨ پٹھی ݙیون تے ہاں ٹھرے۔ پیر سئیں، میکوں وی چھٹی ݙیو۔ اچھا، ونڄ بابا، ونڄ، تیکوں دعا آئی رہ ڳیا۔ رنگ ہی رنگ، ونڄ، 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 ونڄ۔ سارے دعا گھن ڳئے، توں وی دعا گھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جان چھٹے تے کوئی سکون آوے۔ سب رول شہر دے میݙے دیرے تے کٹھے تھی ڳئے۔ اتھاں میں اصل کوئی ایس پی دا پتر ہاں، انہیں کوں تنخواہاں ݙیواں۔ گھنو تو میں ݙینا۔ اسیکوں وݙے ایہو پھوکے سکھائی ڳئے۔ ایہو کجھ ہے با۔ اے مرشد۔ اوئے آؤ سئیں، آؤ سئیں میرزادہ، کیا حال ہے ٻچہ؟ ٻہہ، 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 ٻہہ تلے ٻہہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہی؟ دعا سئیں، تہاݙی دعا۔ حکم، حکم، حکم ٻچہ، حکم۔ حکم کیا سئیں، اساں غریب لوک سئیں، عرض کر۔ ݙس پتر، ݙس، ݙس، ڳالھ کر، ڳالھ کر۔ سئیں، پورا مہینہ تیݙے گھوڑے کوں کھرکھرا مریندا رہ ڳیاں۔ ہاں جی۔ نیت نال۔ ہاں، ماں۔ تے سئیں، ہݨ اے 5 تاریخ تھی ڳئی ہے۔ اچھا۔ تہاکوں تاں پتہ ہے نا کہ اے کرونا آئی پئی ہے، ہیندی وجہ توں کوئی شادیاں وادیاں وی بند ہن۔ صحیح ہے، صحیح۔ تے پورا مہینہ نیت نال تہاݙے میں دیرے تے کم کیتے تے سئیں، اے گھوڑے کوں کھرکھرا بابا، کیا چاہندا کیا ہیں؟ ݙس نا ڳالھ کر، کیا کروں؟ تنخواہ سئیں۔ اچھا، تنخواہ۔ 500۔ اچھا، میرا ٻچہ ڳالھ سݨ۔ ٻچہ، نہیں ہے، اونکوں 500 ݙیندا پیام، اوں آکھے سئیں میکوں ایجھی دعا کر جو میکوں لکھاں پتی بݨا۔ میں ول جلالی اچ ٻیٹھا ہم، پھوکاں مارے میں، پٹھی تپی میں، او خوش تھی تے ڳئے پیا۔ ول آ ڳئے کمبھار، ول اوں آکھے سئیں میں تنخواہ گھنݨا ہے۔ میں کہیا ٻچہ پیسے ݙیواں یا پھوکاں ماراں؟ اوں آکھے سئیں میکوں اجیوں اونکوں رنگ لاتے، میکوں پھوکاں مار۔ او وی پھوکاں لڳ ڳیا۔ ول مئی اندر نہیں کم کریندی، برتن دھوندی ہے، او آ ڳئی ہے۔ ولا ایݙوں اے ٻا آ ڳئے، ولا او ٻا آ ڳئے۔ ایویں سب کوں پھوکے مارے، انہیں کوں رنگ لڳے۔ ہݨ ٻچہ، ہݨ دعا ݙیواں یا تنخواہ ݙیواں؟ مرشد، 450 روپیہ تساں میکوں ݙیو، چلو 50 روپے دی دعا چا کرو۔ ہاں۔ It's the motherfucking D-O-double-G. Snoop Dogg.